مشاهدينا الكرام، مرحبا بكم من جديد ضمن برنامج لقاءات اللي تحط الرحال اليوم من نزل تاج مرحبا بسوسة وللاطلاع على الدورة الرابعة لجورني سيونتيفيك دو لاركتيكتور من تنظيم ليكول بوليتكنيك دو سوس سو لو تيم سوس على كروازي دي طون، والاطلاع على مستقبل سوسة وحاضرها، فكونوا معنا. Mesdames et messieurs, bonjour. Je souhaite la bienvenue au nom de l'école polytechnique de Sousse. J'invite maintenant Dr Zied Qassem, directeur de l'école polytechnique de Sousse. Mesdames, Mesdemoiselles, Messieurs, chers collègues, honorables invités, bonjour tout le monde et merci d'être venus aujourd'hui. C'est un immense plaisir de vous accueillir parmi nous. Créé en 2009 par un groupe d'enseignants d'une grande expérience dans le domaine de l'enseignement public et privé, l'école polytechnique de Sousse a pour objectif de former des ingénieurs et des architectes avec des qualités scientifiques, techniques et humaines qui répondent au mieux aux exigences du marché, de l'emploi national et international. Pour mieux renforcer la formation de nos étudiants, Polytechnique Sousse a lancé depuis plus de 5 ans la semaine de meeting qui regroupe des activités scientifiques dont plusieurs sont des événements internationaux, et ceci afin de faciliter l'échange de connaissances et de tisser un lien tripartite entre nos étudiants, les experts et l'environnement professionnel. Pendant ces journées se tiendront des conférences scientifiques, des expositions et des rencontres qui offriront l'opportunité à différentes communautés de débattre autour de quelques grandes thématiques scientifiques et technologiques, et favorisant les discussions entre experts et étudiants. Ces journées scientifiques accueillent plus de 1000 participants, dont des responsables d'administration publique, des consultants, des entreprises, la société civile ainsi que des audiences plus larges d'universitaires et d'étudiants. Aujourd'hui, nous commençons ces journées par la JSH 2019, la journée du département architecture de Polytechnique Sousse, et nous sommes grés à tous nos conférenciers et nos invités qui, par leur présence, participeront à la réussite de cette journée portant Sousse à la croisée des temps. J'invite Madame Amal Laswad, chef de département architecture. À vous la parole, Madame. Bonjour tout le monde. Bon, la journée scientifique est une occasion de vous voir tous et de vous compter aujourd'hui parmi nous. Donc, comme on a eu l'honneur, et Polytech nous a donné l'honneur aujourd'hui d'avoir la première journée de cette année scientifique qui démarre par le département architecture. Bien sûr, l'architecture est une pensée pour nous. La comprendre nous permet d'être en harmonie avec notre espace et même mental. À travers les journées scientifiques, Polytech cherche à améliorer, à consolider la formation de ses étudiants, d'avoir des futurs architectes penseurs, conscients de leur alternité, de leur humanité et aptes de penser la complexité du monde et de la ville. Donc chaque moment de cette journée, qui est divisée sur 4 moments, chaque moment de cette journée scientifique est une matière aussi de réflexion, une possibilité d'ouvrir et d'ouverture vers une nouvelle compréhension de notre espace. On va essayer ensemble d'animer comme il faut cette journée, d'être présents ensemble et d'assister aux différents moments qui sont tous intéressants et passionnants. Donc on sera là pour répondre et comprendre ensemble et avoir une bonne dialectique et interaction entre enseignants et étudiants et invités bien sûr. Encore une fois, merci pour tous les invités. J'ai eu l'honneur aujourd'hui de vous voir parmi nous et on espère passer une journée excellente et merci. Merci, Madame. Alors, certainement, l'étude prospective d'une ville doit se baser sur une vision globale de son développement. Comment penser autrement? Et la première intervention que nous vous proposons, présentée par M. Fathi Dwick,
architecte et président de l'association Sous Futur. À vous la parole, monsieur. مرحبا بكم الناس الكل. ثم ياسر ناس تعرفني هنا، ثم ناس ما تعرفنيش. فتحي دويك رئيس جمعية سوسة المستقبل. صباح الخير. دونك سامحوني على التأخير الصغير باش نبدا نحكي على الجمعية اللي قدمت المشاريع اللي باش راهم اليوم. J'ai présenté des projets qui sont travaillés خدمت من 2011, 12, 13, 14, 15, 17, 18 لليوم. وإسونسيالمون خدمت في عام ونص. l'équipe نتاع architecte, ingénieur, urbaniste de l'époque. قول l'époque نسخو روحي عزوز توا. الجونيس هاي بحذا. خدموا على البلاد هذيا، يعرفوا البلاد هذيا، يحبوا البلاد هذيا. ils ont donné beaucoup. وانا هنا اليوم باش نشكرهم. البلاد الكل خدمت ورسو ريزولتا اللي باش راهو اليوم. احنا خممنا بالطريقه هذه بلادنا اللي هي جهتنا. كي يقول جهتنا راهي مدينتنا تو سامبلومون. خاطر احنا في التوزيع نتاعنا كي كعب شطر كعب ليم تنطلق من سوسه وتحل بالطريقه هذيك كو سوسوا طرقات كو سوسوا ايكونومي كو سوسوا اوربانيزاسيون والى اخره. كل يتحل اون فورم دو دومي سيركل يتحل على جهه تونس الساحل الكل. دونك ناخذ الساحل الكل وباش نخدم على الساحل الكل باش نخمم على سوسه. نحكي من الحمامات حتى المستير وما نجمش نعمل اوترومون سينو مانيش فاهم حتى كعبه. قولها لي لياني على خاطر الترونسبور هنا والجهه الكل كلها باش تلم في سوسه في الاخر. دونك هنا باش ننطلق بنفس الاسبري فيسع بعد باش ندخلوا الفيلم. l'esprit انه سوسه اليوم elle a besoin d'un transport moderne, elle a besoin d'une économie moderne, elle a besoin d'être informatisée totalement باش نخلطوا على العالم اللي هنا ونرتردوا 50 سنه. قلت 15 لياني 30 لكم انتوما كتلموا نتلقاهم 50 هذوما راهم on a besoin de le faire vite en 10 ans maximum. 10 سنين زلنا راهو بلادنا تبدل وتنجم تبدل في 10 سنين. خاطر اللي باش يبني فورمولا 1 1500 مليار لي كنديان وغيرهم معهم دوتر اسوسيي راهم يزون في لور بروغرام ويعرفوا شو معناتها فلوس ويعرفوا شو معناتها بلاد وانفستيسمون وديمقراطيه والى اخره. دونك سوسه elle a besoin de tout ça, elle a besoin d'une nouvelle infrastructure, elle a besoin d'une nouvelle économie. كيفاش نعملوا لهذيا؟ on fait des zonages. نعمل 1 2 3 4 5 كل زون تمثل حاجه. زون اندستريال، زون فيرت، زون نتاع سكن، زون زيرو ما تمسش خاطر هذه ليكزيست ديجا اللي توصل حتى بوتيتر حي الرياض وغيره. ما نجموش نمسوها، نجمو كان اون تيت الانتيريور. هذاك اللي باش نخدموا فيه اليوم، هذاك اللي باش ياثر على المدينه الكل وياثر على لي زون الاخرين. معناتها عندنا دي زوناج لوي خاطر اوني اوبليجي ديتر كوم تو الموند دون لو موند دو بونسي اوترومون لا فيل. معناتها هنا زون فيرت تبدا بعيده في الغابات والجرد وكذا، زون اندستريال محدده ومريقله، زون ايكونوميك، زون ادارات والى اخره. الزون القويه اللي هي زون زيرو اللي تمثل التراث والتاريخ نتاعنا والحضاره وكل شيء موجوده، يلزمنا نتريتيوها بكل سلاسه ونسيسوا عليها. نتعداو دونك ديريكتومون لزون زيرو اللي هي ابوبري هذه الديبيو نتاعها اللي هو كل شيء موجود تو زدنا فيه احنا براتيكمون. هذه ليتا نتاعها اكتويل. باش نبدا النيميرو 1 فيلاراب اللي هي قلب المدينه، باش نبدا من قلب المدينه خاطر احنا ما ثم حتى واحد في العالم ينجم يقول لي البلاد العربي عندها اقل شأن من اي حاجه موجوده لهنا خاطر تمثل تراثنا وتاريخنا. دونك البلاد العربي هي اهم حاجه عندنا. دونك مترو دو سايل ثم راهو تران مترو وترامواي، لازم نفرقوا ما بيناتهم باش تفهموا شنو معناتها. تران مترو وترامواي، تران تونس والجزائر ولا تونس صفاقس، مترو راهو يمشي قلعه اكودا حمام سوسه والى اخره، وترامواي راهو يوصل لك بنتك من المدرسه للدار. هاكي النوسيون نتاع ثلاثه حوايج. ثم عندنا الاكواريوم تشوفوهم بعد اون بوزون سوفي لا مير، مش باش نعملوا دي واحد ولا در شنو هاو نظفنا الشط وهاو جدنا الشط وهاو عملنا نحينا الكواذخ وهاو زدنا الكواذخ. لا، نوحيو العباد. الاكواريوم باش نوحيو العباد، سي ان سونتر دينيسياسيون مؤتمر. مهم العبد، والمشكل في العبد راهو مش في النظافه ولا في العبد، في الانسان. ثم البوينت ديكسبوزيسيون اللي حكيت لكم عليه اكبر معرض في العالم. صحيح تظهر لكم كبيره ياسر، ما راهو كان ما خموش كبير، نقدوا ديما صغار. Je cède la parole au professeur Tawfiq Belkhaled, géographe urbaniste, lauréat d'un doctorat d'État en 2000, actuellement président de l'Association tunisienne des études et recherches urbaines, ATRE, qui va modérer cette séance. À vous la parole, monsieur. J'ai organisé mon intervention autour de deux axes. Donc, les enjeux de l'urbanisation et puis
les, entre guillemets, critiques de l'urbanisation. Alors, les enjeux ici, je vais essayer de focaliser sur les enjeux économiques, sociaux et environnementaux. Donc, je pense que le premier élément à souligner, c'est la dynamique des villes et l'urbanisation. Chaque ville constitue une entité vivante. Donc, en fonction des caractéristiques de l'urbanisation, des caractéristiques de la population, des caractéristiques économiques, etc., connaît donc une certaine dynamique qui pourrait être en dents de scie, en gros, mais également avec une tendance probablement vers la hausse, et tous les partis qui sont impliqués donc, dans cette dynamique pour essayer que ça soit le plus possible, donc le plus haut que possible en termes de croissance économique, en termes également de développement social. عنوان مدينة سوسة بين الأصالة والحداثة لمداخلتي في إطار هذه الإشكالية لهذا اليوم. في البدء أذكر بسرعة المراحل التاريخية الكبرى لمدينة سوسة. كلنا يعلم أن مدينة سوسة من أقدم المراكز في البلاد التونسية وأقدم حتى من قرطاج. أصل سكانها بنيقيين، بالمناسبة أصل سكانها اللوبيين، لكنهم لم يشكلوا مركز، لم يتركوا لنا آثار حضارية لحد اليوم. ربما الأبحاث العلمية تبين في يوم من الأيام أن هناك أثر، لأنه كل بشر على وجه سطح الأرض ترك أثرا. ثم بعض المجموعات التجارية من الإيجيين والصقليين يعني استقروا بمنطقة سوسة دون أن يحولوها إلى مركز، في حين أن الفينيقيين هم أول من أسس مركزا تجاريا بمنطقة سوسة، وقتها كان اسمها هادروميتو، يعني هما أطلق اسم هادروميتو مع أول مركز في أول تأسيس. إذا هي قبل قرطاج، ثم لما تأسست مدينة قرطاج هذا في القرن العاشر قبل الميلاد. من بعد تأسست مدينة قرطاج وأصبحت قرطاج هي معناها مسيطرة على منطقة، تحولت إمبراطورية وسيطرة على منطقة البحر المتوسط. بقيت سوسة حليفة لقرطاج وحليفة لها حتى في صراحة معلومة، لأنه سكان سوسة كانوا أذكياء منذ القديم وحسبوها مليح. لما في المرحلة الأخيرة في صراحة معلومة تبين أن قرطاج ستلحقها الهزيمة، فانسحبوا من حلقة الصراع وتركوها تواجه روما لوحدها، وخسرت في الأخير ودمرت روما قرطاج. ولما احتلت روما البلاد التونسية وأصبحت هي المسيطرة على المنطقة، جازت سوسة بذلك، وعاشت سوسة مرحلة ازدهار كبرى في فترة الحكم الروماني وعلى المستوى العمراني، والآثار تدل على ذلك على المستوى العمراني والاقتصادي إلى آخره. بعد الرومان جاءت الفترة قصيرة الغزو الفاندالي اللي ركزت فيها مدينة سوسة على مستوى الأنشطة إلى آخره. ثم لم تدم طويلة هذه الفترة وجاء الحضور البيزنطي في القرن السادس ميلادي. مع بيزنطة تحول اسم سوسة من هادروميتو إلى جوستينيا نسبة إلى الإمبراطور جوستيانوس. يعني معناها سوسة اختارت
سوسة. سكان سوسة هم الذين اختاروا أن يطلقوا اسم جسيانوس على المنطقة اللي المكانة التي أعطاها الإمبراطور لمدينة سوسة، لأنها أصبحت يعني عاصمة الإقليم. من عهد الرومان سوسة لم تكن مدينة عادية، يعني كانت عاصمة البيزنطيين، عاصمة الإقليم كامل، يعني كانت عندها رتبة هامة جدا، يعني ارتقت إداريا في المرتبة مع الحكم الروماني. ثم جاء مع الدخول العربي الإسلامي في القرن السابع الميلادي بدأت تاخذ شيئا فشيئا، مش تدركوا، بدأت يعني تاخذ طابعها العسكري. من الأول تحولت مع الإسلام إلى مجرد قلعة يعني تحمي الهجوم البيزنطي من البحر، ومع الأغالبة بالضبط مع الإمارة الأغلبية اتخذت الطابع العربي الإسلامي على مستوى العمران وعلى مستوى البدايات الهندسة إلى آخره. Ce qui est important, c'est de prendre cette ville en tant que système. Le système, il n'est pas toujours fermé. Le système, il est ouvert. Il est ouvert à son environnement extérieur. Donc, la ville de Sousse est ouverte vers l'interworld, comme le dit le professeur Boutel, c'est-à-dire vers l'extérieur, vers le monde. Il y a le cosmopolitisme. Donc le système comprend des sous-systèmes. On doit partir du terroir et du territoire, du corps humain, du corps biologiste, du géographe, de l'environnementaliste. Donc, fondre la ville avec d'autres, ce n'est pas l'apanage d'une seule discipline. C'est une conception interdisciplinaire de ce système qui comprend des sous-systèmes. Donc le premier sous-système, c'est le système biophysique. Puis on ne doit pas oublier aussi, on ne doit pas omettre le sous-système psychologique et psychique. Les émotions sont très importantes. Les émotions des gens, leurs sentiments, leurs perceptions et leurs sensations de l'espace. Donc sont très importantes dans ce système d'interaction dans la vie. En termes de planification, également, tout à l'heure, que ce soit avec Sylvain Frédéric ou bien avec Sitofir, ils ont parlé de la dualité locale-globale. Donc aujourd'hui, avec l'émergence de la technologie, avec la globalisation, avec la mondialisation, on s'inscrit davantage dans cette tendance de Think Global Act Local. Donc il faut penser globalement. Donc même si on va planifier la ville de Sousse, il faut prendre en considération ce qui se passe dans le Grand Sousse, dans la région du Sahel, dans toute la Tunisie et même au niveau de la Méditerranée. Depuis l'indépendance, Sousse a connu un accroissement important de sa population, avec un développement urbanistique important, mais marqué par un déséquilibre net entre la zone nord côtière et la zone sud industrielle, et le développement de plusieurs quartiers spontanés au sud de la ville. Le développement de la ville doit prendre en considération un rééquilibrage territorial. Sousse bénéficie d'une plage au sable fin où il est agréable de se baigner et de se détendre. Aslema marhaba bikom. Journée هذه c'est la 4e édition des journées scientifiques en architecture à l'école polytechnique de Sousse. Thème تاعنا اليوم هو Sousse à la croisée des temps. En fait, c'est une réflexion générale de la ville à travers les regards croisés des différents acteurs pluridisciplinaires de la ville de Sousse. أنا اسمي غسان نعم, je suis l'attachée commerciale du groupe GFI. Polytechnique, elle fait partie d'un groupe. Le groupe GFI, c'est le groupe de formation des ingénieries. Donc, l'école préparatoire interne, elle est قبل ما يقرا l'ingénierie, de بيجي من بعد يعمل عامين préparatoire. بعد le préparatoire, spécialité de génie. عندنا génie civil, génie mécanique, génie électromécanique, génie électrique automatique, عندنا génie biotechnologique وعندنا زاده une branche مش معروفه برشا génie mathématique appliqué. Donc عندنا زاده في الجروب GFI la poly FC
c'est un centre de formation continue. Donc هذاك علاش احنا حتى كي الانجينيور يخرج من عندنا ولا les autres ingénieurs اللي هما يخدموا في tout ce qui est projet social ولا culturel ولا ils sont dans le domaine de l'industrie et du commerce de la Tunisie en général, ils ont la possibilité de bénéficier du centre de formation continue اللي عندنا اللي هما بيدهم les fondateurs de l'école, c'est eux-mêmes qui ont fondu ça depuis تقريبا 5 سنين وقاعد يخدم في توسكي فورماسيون كونتينيو. انت تعرفي لي الانجينيور كي يخرج اذا كان ما يواكبش العصر نتاعو ما يواكبش الحاجات اللي قاعده تتطور مش باش نجم يكون اجور ما يكونش سور تيران كوم يل فو. جو بونس كو نو سوم لا سول ايكول في تونس اللي نعملوا اون اوبسيون في اون برانش اللي اون ماتيير تتعدى اسمها لا ماتيير اللي عندها علاقه بتوسكي سوسيو كولتورال. دونك الماتيير هذه يلزم الانجينيور يخدمها. اون شيرش افوار ان انجينيور كي في الفي سوسيال ولا في الفي كولتورال نتاعو ولا في السوسيتي اللي هو موجود فيها يكون برودكتيف dans le bon sens مش يكون tout simplement il passe un message ولا عنده كان دو سونس دو كونسوماسيون بما معناه يعرف يحكي يعرف يتكلم يعرف يجيري اون ديسكسيون يعرف يجيري ليتيج في جروبو ينجم يجيب مارشي ينجم يجيب دي زارغومون باش يحكي عليهم. نعرفوا بكلنا وتعدينا به السوجي هذايا فما دي انجينيور ولا مش حتى انجينيور كلكان كي برودكتيف دون لا سوسيتي مي ما نجمش يعبر على الموقف نتاعو ما نجمش يعبر على الفكره نتاعو. احنا الانجينيور نتاعنا يخرج سور تيران نجم يخدم تو سويت باش يعبر على الحكايه هذه. دونك حبيت بربي نحل بارونتيز كبيره اللي احنا الفاكولتي الوحيده في الجمهوريه التونسيه اللي خذت لغاس على 6 سنين. فما دوتر اللي موجودين في تونس على عام ولا على عامين. 6 سنين هذوما يخولوا لنا شنو اش معناها لغاس اش معناها السيرتيفيكاسيون هذه شنو تعني انه الانجينيور وقت اللي يخرج من بحثنا ينجم يمشي للأوروب يخدم كيف انجينيور خارج من بوليتكنيك مونبولييه ولا من بوليتكنيك اخرى في الاوروب الكل. دونك il peut garantir le même salaire les mêmes échelons اللي باش يطلع فيهم. et le plus important انه اذا كان عنده un parcours académique à terminer ما يقولوش لي حتى نشوفك باك كي ني با سور شهادتك ماهيش سور ما نعرفش حتى لين ترجع تعمل M1 ولا M2 لي توا احنا بوليتكنيك سوسة ماشي تلعب على لافير ناسيونال تلعب على الانترناسيونال et là on est compétitif sur le marché européen. يعني كما يقولوها شاهد من أهله. جبنا un organisme كبير اسمه CTI اللي هو يشرف عليها وعطانا sur 6 matières de génie. On a pris aussi l'application اللي عندنا 6 سنين لوغاس في الفاكولتي بوليتكنيك دو سوس. أنا مستشارة في بلدية سوسة ومكلفة بملف استراتيجية تنمية لمدينة سوسة. دونك هالندوات هذوما اللي يخليوا العباد تفكر في الموضوع هذايا استراتيجية وبلانيفيكاسيون كلهم خارقين العادة. تو لي زافليون ينجموا يصبوا في نفس الواد. كل إنسان من 240 ألف ساكن متاع سوسة كيف يفكر في المستقبل متاع المدينة والبلانيفيكاسيون هذه الكل خارق العادة على خاطر باش يورينا اللي احنا ماشيين في ثنية صحيحة واللي المدينة اللي قاعدين نبنيو فيها ولا نحبوا نبنيوها باش تكون مدينة الناس الكل والناس الكل شاركوا في التفكير فيها. الجامعة حاجة خارقة العادة وحاجة هامة برشا في هالبلانيفيكاسيون. علاش؟ على خاطر الجامعة فيها لي زيكسبير فيها ناس تعرف الميدان وفيها شباب. على خاطر احنا اذا كان نخمو في بلانيفيكاسيون نخمو في المستقبل. يعني المدن اللي احنا توا نخمو فيها باش يعيشوا فيها هما اللي كان ما كانش في وسط عمرهم باش يكون من بعد. دونك باهي ياسر اللي كان احنا نحسوهم بالاهميه نتاع انهم يل بارتيسيب ويعملوا رؤيه ليلهم ويشوفوا مستقبلهم كيفاش يحبوا يمشيوا لهم. المدينه نتاعهم يحبوها ذكيه يحبوها منفتحه يحبوها لا تقعد بسكر على ماليها برك. ومدينه سوسه راهي مدينه الناس الكل. شو معناتها مدينه الناس الكل؟ معناتها مدينه اللي يسكنوا فيها واللي باش يجيوها من بعد. احنا نفكروا فيهم من تو باش نعملوا لهم اكاي ونقراو لهم حسابهم باش اللي يدخل لها يولي منها. عاصمة إكرام البرجي, étudiante en 5e année architecture à l'école Polytechnique Suisse et je fais partie de la première promotion en architecture de l'école. Les jeunes en tout cas طموحين اليوم على الآخر. نحبوا نقدموا نحبوا نوصلوا. D'ailleurs à travers nos projets de mémoire فما نظرة جديدة نظرة durable خاطر توا نحكيو على durabilité أكثر من حاجة من أي حاجة أخرى. دونك إن شاء الله نلقاو الحضور متاع العبيد متاع الناس الكل والوعي باش سوسة غدوة تكون خير إن شاء الله. في الاتelier متاعنا اللي هو l'atelier d'architecture thématique donc c'est ville et durabilité donc l'application تاعها sur le Grand Sousse. Cet atelier d'ailleurs est dirigé par madame Dr Hayat Badrani
دونك في الاتولي اللي هو من الاول خدمنا في السيمستر الاول sur 3 axes. L'axe الاولاني donc réhabilitation du noyau historique et reconversion architecturale. Donc parmi les projets de cet axe اللي هو le réaménagement du quartier du port, requalification urbaine donc d'un quartier de la Médina اللي هو quartier Cherche, aussi d'un quartier de la Villeneuve اللي هو de l'époque coloniale quartier Gabadji Grande, et reconversion d'un bâtiment industriel, plus précisément celui de la briqueterie de Jamel. L'axe الثاني donc ville حكينا على الفيل والسوسيتي donc عندنا 4 projets في l'axe هذايا اللي هو mobilité durable, un centre d'affaires au parc technologique, cité d'enfance à Sahlul 4 et un pôle pédiatrique في قروين خاطر زاده مش كان ما غزرنيش كان سوسه كهو ما غزرنا القروين وجمال وبلاصه اخرى اللي هي رجله. Donc pour le dernier axe c'est l'homme, ville et nature. Donc, ça a 3 zones d'intervention. Il y a la zone touristique, parcours de réhabilitation urbaine, Fiouet Hamdoun, ou zone de Sidi Abdelhamid, donc un parc multithématique, Sapret Ahmeda, ou zone humide, Rigla, donc préservation et mise en valeur d'un site sensible. مرحبا بكم. أيمن غديرة، أستاذ باحث بجامعة سوسة، اختصاص تخطيط النقل والتهيئة العمرانية، ورئيس مشروع التنمية الحضرية المندمجة لمدينة سوسة. الجورني هذه هي لما عملتها البوليتكنيك سوسة ديبارتمون اركيتكتور برينسيبالمون باش لمت الطلبة اللي موجودين، ولكن جبت لهم أساتذة ومختصين من كافة المجالات، من الناس اللي قاعدة تقري في الجامعة، ولكن زاد ايجالمون الناس اللي هما اوبيراسيونيل ولاد التيران. الفكره هايله برشا، سورتو نلقاو قامات كبيره معناها على مستوى الاساتذه والناس مختصين، سورتو على مستوى توسكي جيني اوربان. دونك اليوم الاركيتكتور ما عادش الاختصاص الصغير، ولكن الاركيتكتور اليوم حلت الافاق، ولات تهتم باللي يصير في المدينه، بالتطلعات نتاع غدوه، تهتم بالنقل، تهتم بالتهيئة العمرانية، وهذه تحسب للبوليتكنيك سوسة. والله سوسة ممكن سوغ لو بلان تكنيك راهو اون مونك با دو كومبيتونس، ولكن ديجا اهم حاجة هي الإرادة السياسية. مجلس بلدي منتخب أول واحد بعد 14 جانفي 2011، مسؤوليتهم كبيرة برشا في تحديد مستقبل البلاد، هم اللي باش يأسسوا النظرة الاستشرافية ديجا للمدينة. نتمناوها أنها تكون ناجحة، سورتو بوجود مشروع التنمية الحضرية المندمجة لمدينة سوسة اللي هو يندرج في إطار التعاون التونسي السويسري. سي فتحي دويك، مرحبا بك. أنت رئيس جمعية سوسة المستقبل، كنت عملت انترفونسيون توا في الجورني دو سيانتيفيك دو لاركتيكتور، كتعطينا فكرة على المداخلة. عسلامة، مرحبا بكم. ساعة صحيح اليوم قدمت الأطروحة متاع جمعية سوسة المستقبل في الاجتماع هذا. كان اجتماع الحقيقة انتريسون بيسكو يحضروه ثلة من رجال الثقافة والتاريخ والهندسة المعمارية، كذلك في ياسر تلامذة. فرينا أنه من الحاجة الباهية أنه نجيو اليوم ونعرضوا الأفكار والمشاريع متاعنا المستقبلية في الريونيون هذه. حبينا نوصلوا الميساج للناس وللعباد وللتلامذة سورتو كيفاش نجموا نخموا اوترومون في مستقبل البلاد هذه. نحيو النظريات القديمة، نظريات البعيدة، النظريات اللي احنا نخدم بها تو أكثر من 50 سنة واللي ما وصلتنا حتى شيء. اليوم يلزمنا نغدروا شمولية، نراو من البعيد، نراو ناس قاعدة تعمل، ونطبقوا النظريات اللي موجودة في العالم واللي جربوها عنا احنا لهنا تو سامبلومون في كل شيء في حياتنا اليومية، في خدمتنا، في معمارنا، في تاريخنا، في ثقافتنا. راهو ثم ناس خدمت قبلنا وعندها ان هيستوريك. دونك احنا حبينا نوصلوا المعلومه اللي هو راهو احنا اون بيزوان دو بونسي اوترومون، اون بيزوان دو فوار سكي سباس ايور باش نجموا نخدموا في بلادنا حاجتها اليوم اكثر الاوقات اللي حاجتها فيها هي انه نخدموا. اليوم احنا اون بروبوز اون اوتر فيل مودرن، اون فيل كي دوموند معناتها اون اتونسيون كبيره سورتو في الظروف هذه، اون فيل كي ا بيزوان ديتر معناتها بروسبيري، ديتر ايفولوي دون ان انفيرونمون معناتها بروبيس من ناس عندها نظريه اخرى من النظريات القديمه اللي كانت عندنا. وهذا سبب انه اليوم يلزمنا نحققوا الاحلام تاع صغارنا ابارتير دي نيفو بروجي اللي احنا خممنا فيها. هي نظريه، راه هي افكار واحنا نحبوا نوصلوها.
كان وصلت فبها ما وصلتش نوصلوا اللي نجموا عليه. واليوم نراو انه احنا ماخذين افكارنا من الناس اللي خدمت قبلنا، والناس اللي خدمت قبلنا مدن معروفه ومشهوره وناجحه. علاش ما ناخذش المثل هذا ونطبقوه عنا؟ بيان سور باحترام تراثنا وثقافتنا والى اخره، لكن نقعدوا ديما قويين بهذايا مع اللي باش نجيبوه الافكار الخارجيه اللي تعلمناها من الخارج واللي جبناها لهنا. هو حلم حقيقه، الحقيقه اني متاكد اليوم كيما عايش اليوم انه باش يتحقق، خاطر ما نجموش نهربوا من هذا الكل، ما نجموش نهربوا من مدينه نردوها جميله، من مدينه فيها ترومواي نحيو البوليسيون، من مدينه فيها اكواريوم باش نثقفوا العباد، نثقفوهم على الايكولوجي، على حمايه البحار. ما نجموش نهربوا من مدينه السونتر والقلب نتاعها هو المدينه العربي اللي هو تراثنا وثقافتنا وتاريخنا واللي احنا نحبوا نثمنوه. هذوما الكل مش نهرب منهم، واللي يحب يهرب منهم في الاخر كيما نقولوا باش يلقاو قدامه، على خاطر هذه ان بلس 1 2 عنا احنا. دونك احنا باش نوريو ونفهموا ونقريو ونعرف اللي الحلم هذا اللي حلمناه ان شاء الله باش يكون حقيقه نهار اخر وقريبا. عندي امل كبير ياسر باش يكون قريبا وانا حابب باش نشوفهم هذوما الكل ان شاء الله. واضح انت راهو في معناتها طموح كبير للمستقبل البلاد هذه. انت اون طونك جمعيه سوسه المستقبل سي فتحي، والمستقبل انت قدمته توا بريفمون سو فورم دو كيلكو بريزونطاسيون تاع كيلكو بروجي ولا كيلكو فيلم. شنو بالضبط تضيف انت للي جون ارشيتكت اللي فريمون حاضرين اليوم في الدوره هذه؟ انا اليوم قاعد نخدم لهم ماني والجمعيه نتاعي، قاعد نخدم مستقبلهم كيما نخدم المدينه نخدم مستقبلهم. كان يعرفوا اللي كل بروجي حلم فيه خدمه كبيره وعظيمه لاولادنا وصغارنا نهار اخر، لي زارشتيك لي انجينيور لي توبوغراف لي بيزاجيست، يعرفوا قيمه هالمشاريع هذه اللي قيمه المستقبل نتاعهم مربوطه بها. ما تنجمش تنمي مدينه من غير المهندسين والعلماء ولي زارشتيك. دونك هما العرسه البيليي نتاع سو جون دو ترافاي اللي هو فيه مستقبلهم كيما فيه مستقبل المدينه. دونك احنا نخدموا في زوج حوايج، مستقبل صغارنا ومستقبل المدينه مربوطين مع بعضهم، وهذا المهم في الحكايه هذه.